انسان جي مٿي تي ۽ چهري تي ته وار هوندا آهن جيڪي عام طور تي پسند به ڪيا ويندا آهن پر اڪثر جسم تي موجود وار ان حد تائين وڏا ٿي ويندا آهن جو پريشاني ٿي پوندي آهي. عام تاثر اهو ئي آهي ته مردن جي جسم تي وڌيڪ وار گرم رت جي ڪري هوندا آهن. جيتوڻيڪ اهو تاثر آهي پر سائنس مردن جي جسم تي گهاٽن وارن بابت دلچسپ تحقيق ڪئي آهي. سائنس موجب جن ماڻهن جي جسم تي وڌيڪ وار هوندا آهن اهي مرد ذهانت ۾ تيز هوندا آهن ۽ سندن سوچڻ وارو انداز عام ماڻهن کان مختلف هوندو آهي. ايسوسيئيشن آف يورپين سائيڪاٽرسٽ جي هڪ ڪانفرنس ۾ هڪ ڊاڪٽر خطاب ڪندي پنهنجي هن انوکي تحقيق کي پيش ڪيو هو. ڊاڪٽر گذريل 22 ورهين کان جسماني وارن ۽ ذهانت وچ ۾ لاڳاپي تي تحقيق ڪري رهيو هو. سندس چوڻ آهي ته مختلف پيشن جيئن ميڊيڪل، انجنيئرنگ، سائنس سميت ٻين شعبن ۾ اعليٰ تعليم ماڻيندڙ ۽ ذهين ماڻهو موجود آهن، انهن جي جسم تي وارن جو انگ به وڌيڪ آهي. اهي گهاٽا وار جسم جي خاص حصي يعني سيني تي نظر اچن ٿا. ڀارتي رياست ڪيرالا ۾ به ان حوالي سان تحقيق ڪئي وئي هئي، جنهن ۾ اهو انڪشاف ڪيو ويو هو ته ميڊيڪل ۽ انجنيئرنگ جي شاگردن جي جسم تي عام مردن جي ڀيٽ ۾ وڌيڪ وار هوندا آهن. دلچسپ ڳالهه اها به آهي ته ذهين ماڻهن جي تنظيم مينسا موجب ذهين ماڻهن جي سيني کانسواء چيلهه تي به گهاٽا وار هوندا آهن.